بندے سارے کوں ماری کھڑے، پولیس اڄاں چھوڑی کھڑی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ، 15 ربیع الاول، 20 ستمبر، 6 اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ شاکر حجاݨہ ناں تساں سݨیا ہویا ہوسی۔ اوندے اتے اڄ کچہری دے وچ پیشی دے بعد حملہ تھئے۔ کیوں تھئے، کئیں کیتے اور ایں ویلے بݨیا ڳیا ہے شاکر حجاݨے دا، ایندی تفصیل ݙسیساں۔ اوں کنے پہلے تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ بھلا میں شروع کرینداں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙی درخواست دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں دا مشکور ہاں۔ او معاشرے جنہیں دے وچ انصاف رخصت تھی ونڄے، او قائم و دائم نہیں رہ سڳدے۔ لوگیں کوں انصاف چاہیدا ہے۔ انصاف جیڑھے ویلے کرݨ والے ادارے، او جج ہوون، او کورٹ ہووے یا او کوئی جا ہووے، جیڑھے نہ کریسن پچھے لوگیں دی کیونکہ ضرورت انصاف ہے، او خود انصاف کرݨ دے اتے تل ویسن۔ ٻہوں سارے واقعات تساں ݙٹھے ہوسن کہ جتھاں انصاف نہ ملے، اتھاں پچھے لوگ قانون ہتھ اچ گھنݨ دی کوشش کریندن۔ میں اوں ڳالھ والے پاسے ونڄݨ کنوں پہلے تہاکوں ہک واقعہ سݨوائی ونڄاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین ہن۔ انہیں کوں کہیں بندے دھاں ݙتی کہ ساݙے محلے دی ہک عورت ہے، او بد کردار عورت ہے، اوندے تعلقات ہن مردیں دے نال، مرد اوندے گھر اندن ویندن۔ معاشرے دے وچ بگاڑ دا سبب پئی بݨدی ہے، محلے دے وچ بدکاری پھیلدی پئی ہے۔ تساں اونکوں سݙو، اونکوں ہدایت کرو۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ نے آدمی کوں بھیڄے، اوں خاتون کوں ونڄ کے آکھ، تیکوں خلیفہ حضرت عمر فاروق سݙیندے پن۔ حضرت عمر فاروق دی پیشی وی سوکھی کائنا ہوندی ہے۔ جیڑھے ویلے عورت کوں ایہو کجھ ݙسایا ڳئے کہ تہاکوں حضرت عمر فاروق طلب کریندے پن، اوندے منہ وچوں نکتے کہ ہائے میݙی ہلاکت، یعنی جیویں اساں سرائیکی اچ آہدوں مر ڳیوسے۔ بہرحال خلیفے دا حکم ہا، عورت کوں ونڄݨا ہا۔ عورت حاملہ ہئی۔ جیڑھے ویلے رستے اچ آئی، اونکوں درد زہ شروع تھی ڳئے۔ نال ہک مکان ہا، اوندے وچ پیہہ ڳئی ہے۔ اوں مکان دے وچ ڳئی ہے تاں ٻال ڄا پئے۔ ٻال ڄمے، ہک ݙو چیخاں ٻال نے ماریاں۔ اوندے بعد ٻال جیڑھا ہے فوت تھی ڳئے۔ ایہا اطلاع جیڑھے ویلے حضرت عمر فاروق کوں ملی ہے، آپ اپݨے ساتھیاں دے درمیان ٻیٹھے ہن۔ پریشانی خلیفہ وقت دے چہرے دے اتے لوگیں محسوس کیتی ہے۔ پریشان کت ڳالھوں ہن کہ اوں عورت کوں میں سݙوائے، او اندی پئی کتھائیں میݙے خوف کنوں امیچور جیڑھی ڈیلیوری ہئی، او تاں نہیں تھی ڳئی۔ وقت کنوں پہلے تاں ٻال نہیں ڄا ڳیا۔ اور ہیں وجہ واسطے او ٻال جیڑھا ہے فوت تھی ڳئے، کیونکہ او امیچور ہا، ٹائم اوندا پورا کائنا ہا، ݙینہوار اوندے پورے کائنا ہن۔ کتھائیں اے قتل میݙے کھاتے تے نہ پئے ویسی۔ ٻہوں سارے لوگ خلیفہ دے ارد گرد موجود ہن، انہیں کنوں جیڑھے ویلے پچھے نے، انہیں وچوں ٻہوں سارے لوگیں آکھیا سئیں اے قتل جیڑھا ہے تہاݙے اتے نہیں نافذ تھی سڳدا۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ ہوں محفل دے وچ ٻیٹھے ہن تھئے، آپ چپ کری ٻیٹھے ہن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مولا علی سئیں کنوں پچھے کہ یا علی کرم اللہ وجہہ، تساں کیا فرمیندو ایندے بارے؟ حضرت مولا علی کرم اللہ وجہہ سئیں فرمائے کہ اگر اے لوگ ڄاݨدن دین دے معاملات کوں اور انہیں ڄاݨ کے دینی حوالے دے نال تہاکوں آکھے کہ اے قتل تہاݙے اتے نہ ہوسی تے انہیں غلط کیتے۔ اور ݙوجھی غلطی اے کیتی ہے کہ اگر انہیں تہاکوں خلیفہ وقت سمجھ کراہیں، تہاݙا دل رکھݨ واسطے یا تہاکوں خوش کرݨ واسطے آکھے نے کہ اے قتل تہاݙے اتے نہیں آندا، تے ولا ای تہاݙے نال انہیں خیانت کیتی ہے، دوستی دا حق ادا نہیں کیتا۔ حقیقت اے، میݙے علم دے مطابق، ہݨ مولا علی کرم اللہ وجہہ سئیں فرمیندے پن کہ اے قتل جیڑھا ہے عمر، تیݙے اتے لاگو تھیندے۔ حضرت عمر فاروق رنجیدہ تھین، پریشان وی تھی ڳئن کہ مولا علی سئیں جیڑھا کجھ فرمیندے ٻیٹھن، اے غلط نہیں تھی سڳدا۔ بھلا پچھے نے مولا علی سئیں کنوں کہ کیا کرݨا چاہیدا ہے؟ حضرت مولا علی کرم اللہ وجہہ سئیں فرمائے کہ ایندی دیت تہاکوں ادا کرݨی پوسی۔ بعد دے وچ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حکم ݙتا کہ سارا قبیلہ قریش ایندا دیت ادا کرݨ دے واسطے پیسے کٹھے کرے اور اے خاتون کوں جیڑھا ہے دیت ادا کیتی ونڄے۔ قریش کیوں؟ کہ او بندہ جیڑھا دھاں ݙیوݨ والا، او قبیلہ قریش دا بندہ ہا۔ اوں تحقیق کیتی ہے یا نہیں کیتی، ہوندی ڈھانہہ دے اتے قدم اٹھایا ڳیا۔ او عورت حاضر تھیوݨ آندی پئی ہئی اور رستے دے وچ اوندے نال اے مسئلہ تھی ڳیا۔ اے ہا خلیفہ وقت اور اے ہن انصاف دے تقاضے۔ ہݨ ڄلدے ہیں اوں ڳالھ آلے پاسے۔ ہی 2024 دے جون دی ڳالھ ہے۔ شاکر حیجاݨی دے اتے شام کوں مغرب دے بعد دے ٹائم فائرنگ تھیندی ہے۔ اے کار دے اتے ویندا پیا ہوندے، اینکوں وی فائر لڳ ویندن اور اے وی جوابی فائرنگ کریندے۔ اوندے نتیجے دے وچ عبدالرؤف ولد نور محمد قوم زنگلاݨی، ہک نوجوان جیڑھا ہے، گولی لڳݨ دے نال فوت تھی ویندے۔ ٻئے ݙو بندیاں کوں گولیاں لڳدین، او معمولی زخمی تھیندن۔ عبدالرؤف نوجوان ٻال ہا، گھر دے کہیں مریض دے واسطے دوائیاں گھن کے گھر واپس ویندا پیا ہا۔ ہݨ جیڑھی زنگلاݨی برادری ہے، انہیں دے بقول کہ ساݙے ترائے آدمی ایں واقعے کوں اپݨے اکھیں دے نال ݙٹھے اور او واضح طور دے اتے آہدے ہن کہ اے نوجوان جیڑھا فوت تھئے، اے شاکر حیجاݨی دی گولی دی وجہ فوت تھئے۔ جبکہ شاکر حیجاݨی دے بقول اے بندہ جیڑھا ہے فوت تھئے، کراس فائرنگ دے وچ زد دے وچ آئے اور اے لاجیں دی فائرنگ دے نال جنہیں میݙے اتے حملہ کیتا ہا، اے نوجوان ہلاک تھی ڳئے۔ زنگلاݨی نوجوان دی میت پوسٹ مارٹم دے واسطے ڈیرہ غازی خان دی ہے اور ٹراما سینٹر دے وچ شاکر حیجاݨی کوں وی ایڈمٹ کرایا ویندے، اوندی ٹریٹمنٹ تھیندی ہے۔ لیکن اتھوں پولیس اپݨی سیکیورٹی دے وچ حالات کوں خراب تھیندا ݙیکھ کے شاکر حیجاݨی کوں کڈھ ویندن۔ او ملتان ریفر تھیندے، اوندا اتھاں علاج وغیرہ تھیندا رہ ویندے۔ زنگلاݨی برادری کوں اے گلہ ہوندے کہ اے ساݙے ٻال دا قاتل ہے اور پولیس اینکوں سپورٹ کریندی پئی ہے، اینکوں کور اپ کریندی پئی ہے۔ اساݙے ہی کنے بچاوݨ دے واسطے پولیس اینکوں اتھوں غائب کر ڳئی ہے۔ بہرحال جو وی ہا کیس، FIR جیڑھے ویلے درج کروائی نے، زنگلاݨی برادری نے نامزد کیتے شاکر حیجاݨی کوں۔ ہݨ حیجاݨا برادری جیڑھی ہے، او زنگلاݨی نوجوان دے قتل کنے یکسر انکار کر ݙیندی ہے۔ ایں پچھلی 22 اگست کوں، یعنی 22 اگست 2024 کوں، ذاکر حیجاݨا، شاکر حیجاݨے دا وݙا بھرا، حرم پاک دے وچ ٻہہ کے ہک ویڈیو ریکارڈ کریندے۔ او زنگلاݨی برادری کوں اعتماد ݙیندے کہ اساں تہاݙے ٻال دے قتل دے وچ ملوث کائنسے۔ اے ٻال جیڑھا ہے کراس فائرنگ وچ ماریا ڳئے، اینکوں شاکر نہیں ماریا۔ میں اتھیں حرم دے وچ حلف ݙیوݨ کوں تیار ہاں، پت ݙیوݨ کوں تیار ہاں، حد ݙیوݨ کوں تیار ہاں۔ تساں اعتبار کرو، اساں تہاݙے ٻال دے قاتل کائنسے۔ ولا برادرانہ طور دے اتے وی، وسیب دے طور دے اتے وی کجھ بندیاں کوں بھیجا ویندے، جیڑھے کلام پاک ہی چا کے رہی ویندن حیجاݨا برادری دی طرفوں زنگلاݨی برادری کنے کہ اساں ایں معاملے دے ملوث کائنسے، تساں ہی کلام پاک دے محابے اساݙے نال اچھا چھیواں کرو، اساں کنوں حد پت گھنو، اساں ایں قتل دے وچ ملوث کائنسے۔ پولیس دی تفتیش دے وچ ہک CCTV دا حوالہ ݙتا ویندے۔ CCTV footage دے مطابق شاکر حیجاݨا انہیں ٻالیں دا قاتل نہیں۔ پولیس آہدی ہے میں نہیں ݙٹھی، شاید زنگلاݨی برادری نے ݙٹھی ہووے۔ پولیس اپݨی تفتیش دے وچ اے چیز لکھ ݙیندی ہے کہ اے نوجوان CCTV دے مطابق شاکر حیجاݨے دی فائرنگ نال نہیں فوت تھیا۔ لہذا اڄ ہوں کیس دی پیشی ہئی، فیصلہ ہا، اور عدالت نے پولیس دی تفتیش دی بنا دے اتے شاکر حیجاݨے کوں ایں مقدمے دے وچوں باعزت بری کر ݙتا ہے۔ فیصلہ سݨ کے حیجاݨا برادری ایں فیصلے کوں سیلیبریٹ کریندی ہوئی جیڑھے ویلے ٻاہروں نکلی ہے، اتھاں زنگلاݨی برادری دے نوجوان موجود ہن۔ او شاکر حیجاݨے دے اتے حملہ آور تھی ڳئن۔ پولیس ڈھیر ساری تعداد وچ موجود ہئی، اتھاں ایکٹیو وی ہئی، انہیں کوں شاید گمان وی ہا کہ اے کم تھی سڳدے، لہذا او مستعد کھڑے ہن، او نگرانی کریندے پئے ہن، صورتحال کوں بغور ݙیہدے کھڑے ہن۔ کوئی نقصان نہیں تھیا، ہاتھا پائی ضرور تھئی ہے۔ انہیں ترائے زنگلاݨی نوجوان جیڑھے ہن گرفتار کر گھدن اور شاکر حیجاݨے دے باڈی گارڈ کوں وی انہیں حراست وچ گھن گھدے۔ اور اے ایں معاملہ بغیر کہیں نقصان دے الحمدللہ فی الحال نبیڑ گھدا ڳئے۔ اوندے بعد کیا تھیوے کہیں کوں کوئی پتہ کائنی۔ ہݨ ہی لڑائی دے دوران جیڑھی زنگلاݨی برادری دا نوجوان گفتگو پیا کریندے، اونکوں تھوڑا جیہاں سݨ گھنو۔ بندے سارے ماری کھڑے، پولیس اڄاں چھوڑی کھڑی سی۔ او واضح لفظیں چ آہدا پئے کہ ساݙے بندے کوں وی ماری کھڑے ہے، لیکن پولیس نے اینکوں بے گناہ لکھ کرائیں اڄ اینکوں آزاد کروا ݙتے۔ اتھاں ہݨ کوئسچن آندے، کوئسچن اے آندے کہ زنگلاݨی نوجوان فوت تھئے، او نوجوان ایں دنیا کنوں چلیا ڳئے، اوندی ماء روندی ٻیٹھی ہے، اوندا پیو روندا ٻیٹھے، اوندے ٻئے رشتے دار، دوست، احباب شدید صدمے دے وچ ہن، اور صرف 4.5 مہینے تھئن، انہیں دے بقول اساں جیڑھے بندے کوں مریندا ہویا اپݨے نوجوان کوں ݙٹھے اکھیں دے نال، او عدالت دے وچوں جیڑھے وی رنگ دے نال باعزت بری تھیا ویندے، انہیں دا نوجوان کݙے ڳیا؟ پرسوں والے ݙینہوار یعقوب لادی ناں دے نوجوان کوں ایویں پیشی دے اتوں جلے او واپس ویندا پیا ہا، پتھر بازار فوارہ چوک ڈیرہ غازی خان دے وچ قتل کر ݙتا ڳئے۔ او عدالتیں دے وچوں ضمانتاں گھدی کھڑا ہا، او کیسیں دے سامݨے کریندا پیا ہا، سارا کجھ کریندا پیا ہا۔ لیکن ڳالھ اے کہ او یعقوب لادی جیندے نقصان کیتی ودا ہا، او بندے کہیں کنوں ونڄ انصاف گھنن؟ عدالتیں دا حال تہاݙے سامݨے وے۔ شریعت دے مطابق ترائے بندے ݙیہدے پئن، شاکر حجاݨے بھئی ایں بندے کوں فائر مارے تے اے نوجوان ساݙا موئے۔ او عدالت دے وچوں باعزت بری تھیا ویندے۔ ہݨ او اپݨے ٻال دا لہو کیندے ہتھ دے اتے ونڄ کے تلاش کرن؟ او کیا کرن؟ چلو 4، 4.5 مہینے توں انہیں کوں آسرا رہ ڳئے کہ بھئی قانون متاں ساکوں انصاف ݙے ݙیوے۔ او فیصلہ سامݨے آ ڳئے کہ او باعزت بری تھی ڳئے بندہ، او کتھاں ونڄ ڳولن اپݨے نوجوان کوں؟ ہݨ کوئی عدالت کنے پچھے، کوئی پولیس کنے پچھے کہ بھئی او نوجوان جو موئے، ہوں کوں کہیں ماریا تے ہے، او کہیں طرح موا تے ہے، اے تے ہک حقیقت ہے کہ او نوجوان مر ڳئے۔ شاکر حجاݨے نہیں ماریا، کہیں تے مارے، جیڑھے مارے اوہو تاں انہیں کوں پکڑ ݙیو۔ ٻئے ہی کہیں کوں ہتھ نہیں وے لایا۔ جیڑھے دا او آہدے ودے ہن، اوں کوں بے قصور قرار ݙیوا کریں تے چھڑوا چھوڑے وے۔ ہݨ ایندا مطلب او گھر ونڄ کے ٻہہ تھیون، انہیں دا نوجوان ضائع تھی ڳیا۔ اے ساݙی سوسائٹی دا ہک المیہ ہے۔ اے اسلام دے وچ ہی ہے کہ جیڑھے معاشرے دے وچوں عدل و انصاف رخصت تھی ونڄے، او معاشرے قائم نہیں رہ سڳدے۔ عدل و انصاف دا معیار ایہو ہے جیڑھا تہاݙے سامݨے وے۔ ہݨ لوگ مجبور لاچار تھی کریں انصاف خود کرݨ دے اتے آمادہ تھی ڳئن۔ او قانون اپݨے ہتھ دے وچ گھن گھندن، معاشرے دے وچ افراتفری پھیلدی ہے، بے امنی پھیلدی ہے۔ اگر اساݙی عدلیہ، اساݙے ادارے میرٹ دے اتے کم کریندے ہوندے تے اڄ شاکر حجاݨے دا بری تھی ونڄݨ انہیں کوں تکلیف نہ پہنچاوے ہا، کیونکہ انہیں دے دماغ وچ ہووے ہا کہ شاید اے ساݙیاں عدالتاں پورا پورا انصاف کرینجن، واقعی اے بندہ ملوث کائنا ہوسی، ہیں واسطے اینکوں چھوڑ ݙتا ڳئے۔ لیکن امپیکٹ ہے جیڑھا لوکیں دے ذہن دے اتے ساݙی عدلیہ دا، ساݙے اداریاں دا، او تساں ساریاں کوں پتہ ہے پیا۔ ہݨ او پولیس ہووے، ساݙی عدلیہ ہووے یا ساݙے ٻئے ادارے ہوون، انہیں کوں دست بستہ اپیل ہے کہ پلیز اپݨی ساکھ کوں بہتر بݨاوݨ واسطے انصاف دے معاملات کوں ٹھیک کرو، نہ تے اے معاشرہ جنگل دا روپ دھار ویسی۔ جاہ جاہ دے اتوں لاشاں ملدین، جاہ جاہ دے اتے اندھے قتل تھیندے پئن، موٹر سائیکل کھسݨ دے واسطے لوکیں کوں گولیاں مار ݙتیاں ویندن۔ کوئی کہیں دا پرسان حال کائنی۔ لوکیں دے اتے احسان کرو، لوکیں کوں انصاف ݙیو۔ اللہ ساݙے پاکستان دے اتے رحم کرے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعائیں یاد رکھے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال ݙیو میکوں اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔